سلام كميت وعلو كرات تخطاتلتي فنو إيري تي في نلومي سوني عسر تسلسة حساس فركم عاتم فرانس تدالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم خالد محمد برهان بقاندنا تبتات خفلم تمالي بستقبر مرمراتات عسر تشعات زيقاتات بكورونا فيروس من كافو مكرقاقات سنكولو عسران 4 دما تفاني مالو ميسر حرشا مسرح بانانان أرانشن استفلالي معلاتات يتأتاتو اللو كلمة تمرتي مسرت مساي قعزو تمرتي سلازوخنا حبرة سب زحية لخدف ألو مزخاخر غريبو أب صوماليا بسنك دركي 3.5 مليون زيقاتات نسئنة مقبي تغالي عمكم زلو تقاليتهم أستراليان دبوب كوريان أب مدايت ساتان مكل خالن زاتوكورة وعل كتيمان أبقل هجرات معراب أوروبا استغسته وبلاو معبل محبر قطباوي خساراتات توريدو زرزر زينا حبرتها كاب مينستر تعنا تمالي أب موشبن ممرمرن ماكلات زوبا ماكل بستقبرن أي لاباراتوري مرمراتات عصرت شوعات زيقاتات بكورونا فيروس ملكافوم ترقاقيزوم نساتهم دما شدوشته كاب موشبي ماكل عصرت حدد ما كاب ممرمر ماكلات كوينوم أدراشوم عداق حموس قودايف عداق عربي تيرافولو سنبل مايتماناي مايجهوت عد قنسي عد حلوات عد غيحن سجنيتنيوم زغمزين كله كورونا فيروس ترخيبهم بهوسبيتالات زوا ماكل تعقيبهم كنك كبر لهم صنحو 24 زيقاتات حاويهم تفاني مالهم بز مسرت تغلال قطري بكورونا فيروس تلوف زيقاتات كسعلومي شوعة شحن 640 شدوشن بتصيح لهم شوعة شحن 420 شمونتن كابياتهم حاويهم استفانو سوسان سلستن بموت زتفليو 255 دما جنا اب هوسبيتالات تعقيبهم زركوب يوم مينستر تاعنا 10 تخلت حساس كل تشحن 21 مينستر حرشا أب مهرتي كبري نموسخ أب مسرح بانانان أرانشن كودبو زن حسل تناتات زتبابع وتيتي ركبو خمزلو حبيروم زباور كبات نايتي مينستري بملكع تسابساب نزدالو تحستو ياسين صالح مينستري حرشا كاب كلتشحن 10 شمونتن جميرو أبز التفلالي زوباتات حقرنا نكي إلاتات كم أون نحارستن تتكمتن كودبو زن حسل تنان استفلالي معلاتات زقلقل مسرح بانانا نارانشن زتبابع وتيتي ركبلهم اتي نا سلطنتي سلطنان افلوط زبرخ قبراوي استوم هروتاتن زتغال المداب نتي بملكع صماقون قريف كان طراي كبلع حفرتات بانانا نارانشن كبري نوسخ زعلمين بز مسرات نبانانا بملكع قيح صبحي اللجا قلوا كمؤونان كيتس كان تحين كان بملكع حنباشان مقر حبستن مسرح يتأتاتكم زلو أب مينستر حرشا حلافيت أهد متن نؤسن مأكلين نقداوين حارستوت ويزاريت ليديا تقل ميكائل تقلت بحقرنا أب زوا قاشبركا أب نؤزوا أوردت تساني هايكوتا دقة أزيو بزوح زخانة مهرتنا يبانانا عدنا أب دحر مهرت زمت زكسارة كسوا 4% يوزبتزح نزن مقدار وصخ كبر بالانا تأتاتي اللو مالتي ناي سلطنا نأبارات مينستر حرشا كم أون حرستوت نمشارختي وكانت نقابلناس كم حمامات مينستر تعنا مينستر نقدي ببقوانو عبستفل لي عرستات سلطنا تواهيبو جينا وانت سلطنا يغطلالو بحفشة أب وثق كبري انت مالت مخانو سلطنا نيا سلطنتي كالون وثق كبر بانانا كندي عينت أسرار حماق خنصرح نخل كاب بانانا حاب قطليا بانانا يكون كاب زبسل بانانا زعمل سلطنات ببقوانو ببقيزيون ممس زقبو عرستن انده تخيرة يوزانيهم بحجون سلطنا يغطلالو أبت سلطنا زتساتفا أبالات أهارو نابرا بيت زوبا غاشباركا أبزهابو ريتو ات سلطنا أب قطبا تعنان مرقاس وحسنت نقبن عبت راسل زلو بزل على كقصل تلابين أب أقردت بورخ سلسة مهيرنا أب كبابنا سرحنا سرحنا لنا نمقوبوا لنا إذا راح تكون خان خفت ملا نحن خم نابرع بيت مثلا مس قال حوصنا لنا مس حملي مس كاروت أتعبي أن خفت وكأن نتسبنا أفتي جاردين سريهم دلون أفتا أبسيلهم شوتو دلو كبوا غاسي التخسارة خيمة تنقدتات إينا فهمنا
كم بعل أنقذ كأروج صبحي ملكة هنا مهرنا تعمل صبح አራንሺውን ምስ ቅራፉን ማልማላታ መመቀሪ ምቁር ሕብስትን ካልእን ስለ ዘገልግል ቀጻሊ ስልጠናታት ይወሃብኩም ዘሎ ኪኢላ ወሰኽ ክብሪ ፍረታት ሃሬና ክብሮም ኣፍሊጣ ኣብ ሃገርና ጽቡቕ ዝኾነ ምህርቲ ናይ ሲትረስ ስለ ዘለና ብፍላይ ከዓ ኣብ ኣራንሺ ማለት እዩ ኣብ ዞባታት ኣብ ዞባ ደቡብን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕርን ጽቡቕ ዝኾነ ምህርቲ ናይ ኣራንሺ ስለ ዘሎ ኣራንሺ ተመሪጹ ማለት እዩ ኣብዚ ቦታ እዚ ከዓ ግብራዊ ዝኾነ ስልጠና ምስቶም ሓረስቶትን ደቂ ኣንስትዮ ንሲትረስ ናብ መልክዕ ሜልሜላታን ናብ መልክዕ ጽማቕን ኣዳሊኻ ዝኾነ ንምድላው ግብራዊ ዝኾነ ተሳትፎ ተዋሂቦ ማለት እዩ ኣብ ዞባ ደቡብ ኣብ ንኡሳን ዞባ ደቂ ኣምሓራ ዓላ ማይ ዓይኒ ክኸውን ከሎ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከዓ ኣብ ንዞባ ጊንዳዕን ብዓረዛ ዝበሃል ከባብን ማለት እዩ እቶም ቀንዲ ተረባሕቲ ናይዚ ፕሮጀክት ዝኾኑ ሓረስቶትና ማለት እዩ ሓረስታይና ሳፍሪ ጥራይ ክቐርብ ደይኮነ ሳፍሪ መስርሑ ክቐርብ ከም ዘለዎ ማለት እዩ ሚኒስትር ሕርሻ ኣብ መወዳእታ ነቲ ዘተኣታትዎ ዘሎ ምምስራሕ ባናናን ኣራንሽን ሓረስቶትን ተጠቀምትን ብዝግባእ ዕላምኡ ተገንዚቦም ክርዕምዎን ኣብ ቁጠባውን ጥዕናውን መዳይ ክረብሑሉን ተላቢሙ ቅድመ ትምህርቲ መሰረት ንቕሓትን መጻኢ ዕብየትን ተምሃሮ ስለ ዝኾነ ሕብረተሰብ ብዝሓየለ ክደፍኣሉ ኣብ ንዞባ ተሰነይ ኣብ ዝተኻየደ ርክብ መዘኻኸሪ ቀሪቡ ወኪል ኤሪና ኣማኑኤል ተስፋይ ንዘዳለዎ ዜናው ጸብጻብ ዮናስ አብርሃም ቅድመ ትምህርቲ መሰረት መጻኢ ጉዕዞ ትምህርቲ ስለ ዝኾነ ሕብረተሰብ ዝለዓለ ኣድህቦ ሂቡ ክሰርሓሉ ከም ዝግባእ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ጋሽ ባርካ ኣዋሃዲ ማእከላት ስነ መምህርና ኣቶ ሓይልኣብ ኣርኣያ ገሊጾም ኣቶ ሓይልኣብ ምስ መምህራንን ወነንትን ትካላት ቅድመ ትምህርቲ ንኡስ ዞባ ተሰነይ ኣብ ዝገበሮ ርክብ መብዛሕትኦም ብቅድመ ትምህርቲ ዝሓልፉ ህፃናት ኣብ ትምህርቶም ግዱሳትን ጸብለልታት ዘለዎምን ምዃኖም ብምግላጽ ኣብቲ ዞባ ከምቲ ዝግባእ ስለ ዘይተሰርሓሉ ግዳ ትካላት ቅድመ ትምህርቲ ብዓቕምን ዓይነትን ከምቲ ትጽቢት ዝግበረለን ከም ዘይሰጎማ ሓቢሮም በዚ ብቅድመ ትምህርቲ ክሃልፉ ዝግብኦም ህፃናት ብቐጥታ ናብ ቀዳማይ ክፍሊ ያኣቱ ስለ ዘለዎ ነዚ ሓጓፍ ንምህታም ብዙሕ ጻዕርታት ትግበራሎ ብሕጂ እውን ኣብዚ ወፍሪ እዚ ዝመፁ ሚኒስትሪ ትምህርቲ ናይ ዞባ ንሕና ዌልካም ኢና ንብል ኣቕምና እውን ንህግዝ ነተባብዕ ኣብዚ ጉዳይ እዚ ግን ክፍለጥ ዝግብኦ ነገር እንታይ ኣሎ ናብዚ ወፍሪ እዚ ዝመፅእ ኣካል ኩሉ ግዜ ንህግን መምርሒታትን ናይቲ ሚኒስትሪ ወይ ድማ ናይቲ ካሪኩለም ኣኽቢሩ ምዝጓዓዝ ጥራይ እዩ ብሳና ክቅፅል ዝኽእል ማለት እዩ ብዞባ ደረጃ 95 መንግስታውያን 7 ድማ ናይ ብሕቲ ብጠቕላላ 102 ትካላት ቅድመ ትምህርቲ ከም ዘለዋ እዚ ግን ምስ ብዝሒ ናይቶም እቲ ኣገልግሎት ዘድልዮም ህፃናት ክነጻጸር እንከሎ እቲ ቁፅሪ ውሕድ ከም ዝኾነ ብምጥቃስ ብውልቂ ከውፍሩ ንዝደልዩ ርሒብ ዕድላት ከም ዘሎ ኣብሪሆም ኣብቲ ዞባ ምጥሓስ ካሪኩለም ምህዋኽ ምጅማር ጽሕፈት ኣብ ቅድመ ትምህርቲ ሕፅረት ቡቕዓት መምህራን ዘይበቑዕ ትሕተ ቅርፂ ኣብያተ ትምህርቲ ከምኡውን ሕፅረት ዝተፈላለዩ መሳለጥያታት ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ሓይልኣብ ኩለን ኣብቲ ስራሕ ዝነጥፋ ትካላት ቅድመ ትምህርቲ ንህፃናት ዝበቅዕ ቀረበን ኣገልግሎትን ከማልኣ ኣተሓሳሲቦም ወሓዲ ወይ ድማ ሕፅረት ናይ መምህራን ኣለና እዚ ክብለካ ከለኹ ብሃይሊ ሰብ ደይኮነ ዝሰልጠነ ሃይሊ ሰብ ማለት ሰልጠና መምህራንና እዚአን ውህዳትን ነዚ ንምፍታሕ ቁርብ ብዞባ ዝተወሰደ ተበግሶ እዚ ዑደት ድህሪ ምክያድ ዘሎ ፀገማት ብፍላይ ምስ ካሪኩለም ተኣሳሲሩ ዝኸይድ ነገራት ንፅገና ንምግባር እዚ ከምዚ ዓይነት ዑደትን ስልጠናን እንድካየድ ዘሎ ብኣብዩ ግን ቆላሕታ ዘድልዮ ጉዳይ እዩ ማለት ጉዳይ ላበት ተበጊስዎ ዘሎ ናይ መንግስቲ መደብ ህዝቢ መምህዳራት ሕጂ እውን እጃመን ከልእላ ገለገለ ሓጓፋት ቅልጥፍ ኢልካ ናብቲ ንጥፈታት መፅሓፍን ስርሳስን ጥራዝን ተሓዝ ነገራት ምክንያቱም ተብረሰቡን ከምኡ ዓይነት ኤክስፔክቴሽን ትፅቢት ስለ ዘለዎ እዚ ይኮነ እንቲ ጉዳይ መጀመርያ ተኣእምሮ ብዝተፈላለዩ ፀወታታት ብዝተፈላለዩ ትምህርታዊ ተመክሮታት ዝተፈላለዩ ግብራዊ ስራሓት እዩ ቆልዓ ዝምሃር ትምህርቲ ክንብል ከለና ሎሚ ለውጢ እዩ ኣብ ኣእምሮ ምዕባለ ኣእምሮ ብዝተፈላለዩ ንጥፈታት ናይ ስራሕ ዝያዳ ብቅድመ ትምህርቲ ዝረጋገፅ ስለዚ እሱ ምስ ተረጋገፀ እቶም ኣብቲ ደረጃ እዚ ክፍለጡ ወይ ድማ ክመሓላለፎም ዝግባአና ናይ ፊደላት ጉዳይ ናይ ኣሃዛት ጉዳይ ናይ ቋንቋ እንግሊዝ ጉዳይካ ተረኦም ሃልዮም መፅኦም ስለ ዘለዉ ኣብቲ ግዜኦምን ምስተን ቴማታት ተሳንዮም ዝኸድሉ መንገዲ እቲ ዝበለፀን ዝሓሸን መንገዲ እዩ
ምስ በሉ ቆልኦት ግን ብጽሕፈትን ብገለን ጸሚድካ ምማዕት ተጽሕፎም ክትውዕል እዚ ሓደ ካብተን ሃጓፋት እዩ ሓላፊ ኣብያተ ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ኣቶ ሱራፌል ክፍለ ገርጊሽ ብወገኑ ኣብቲ ንኡስ ዞባ ን650 ህፃናት ኣገልግሎት ዝባ ብውልቅን መንግስትን ዝመሓደራ 5 ናይ ቅድመ ትምህርቲ ትካላት ከም ዘለዋ ብምጥቃስ ዘሎ ሕፅረት ንምምላእ ክስራሕ ምዃኑ ኣረዲዩ መዋለ ህፃናት ምስ መባእታ ወዳዲርና ክንሪኦ ከለና ኣዝዩ ውሑድ ብመንግስቲ ታሽምገለ ዘለዋ ውሕዳት እየን ዘለዋና ክልተ መዋለ ህፃናት ሓንቲ ናይ እውን ናይ ኮማዊ መዋለ ህፃናት እየን ዘለዋና ኣብ ናይ ግሊ ድማ ክልተ ናይ ግሊ ኣለዋና ሓንቲ ድማ ናይ ብማሕበር ትካያት ታሽሙ ናይ ሃማደ ዝህቦ ኣገልግሎት ሕጂ ኣዝዩ ውሑድ እዩ በቲ ንዞባ ክንሪኦ ከለና እቲ ናይ መዋለ ህፃናት ሕጂ እቲ መዋለ ህፃናት ዝህቦን ምስቲ ናይ መባእታ ኣብ ቀዳማይ ክፍሊ ዝመፁ ዘለውን ክሪኦ ከለና እቶም ዝበዝሑ ብቀዳማይ ክፍሊ ዘይሓልፉ ወይ ኣብ እንከሎ ዕድሚኦም ኣኺሉ ዳይሬክት ዝመፁ እዮም እቶም ኣብ ቀዳማይ ክፍሊ ዝመፁ ዘሎ እቶም ዝወሓዱ ኣብ መዋለ ህፃናት እዮም ዝመፁና ስለዚ ኣብ መዋለ ህፃናት ቁሩብ ትሕት ኢልና ዘለና ኢና ህፃን ኩሉ ግዜ ኣብቲ ንኡስ ዕድሚኡ እንከሎ እቲ ዝያዳ እቲ ክእለት ወይ እቲ ፍልጠት እቲ ብቕዓት እቲ ናይ ትምህርቲ ወይ ነቲ ከባቢኡ ምምሳል ኩሉ ኣብ መዋለ ህፃናት እዩ ዝጅምር እቲ ዕቤት ናይ ቆልዓ ኩሉ ስነ ኣእምራውን ትምህርታዊ ብኩሉ ማሕበራዊ ዕቤት ናቱ ካብቲ መዋለ ህፃናት ካብ ታሕቲ ከሎ እዩ ዝጅምር ስለዚ ህፃናት ኣብ ቅድሚ ኣብ መባእታ ምምፅኦም ብመዋእለ ህፃናት ኣቢሎም ብኡ ተኸስኪሶም ብኡ ተሃኒፆም ክመፁ ከለዉ ዝያዳ ኣድማዕቲ ዝያዳ ብቕዓት زيادة خاني فلتت إنها معبولة سلزمة ولدي أما هالصانع زلهم أتوكرو زيادة نخبيه كلابهم زخ زي بقى عقل جلوت ذهبات كلات مرتي بقعة كم حيشات الزخاخرة أتو حيل عبارة إذا مزاي في السماء كسب دو نايم بال سجومتي كوسد مخانو بمبرة أبتطلعت وفرخ جبرو عق من بقعة زلهم أو فرتي ملو متحببار كم زجبر اللهم أفليتهم أب نوزوبا جندع تصادفو حزبي أب مدبات المعاد بحافشان اتفتات معك أب حمد مايند ما بفلاي زمسجن مخانو أم حدار نوزوبا جندع قليتهم مسنا برتن صراحتنياتاتن منجستنا بزقبر وركب أتو عمر يحيى سلاس تقايد قوسات عقاب أقرب صبغ يسقوم كوانتلو أبقل خبابيتات المات قلباب بمقبر زرقاء برسات نمكتا ترير سقوم تخوصات تجميرو خمزولو بمتكاس أم حدرت خبابي بنقحات كساتو فوازها خيروم لبدا كورونا فيروس نمكل خالد وتصمم رحيتات أب متكبار كساع قرب أوان عتوبنا تكون تتصنحي أبز أوان زي تحساتي الرئيس لزلو نبرتي تنقاق خقبرون متحببارهم مس أكلات ستا كعزوزون تلابيوم تساتفت بقريهم ودابيتاتهم بمحيال أب كل زكاد لمعتاون تفتات تساتفهم كم زعزوزو الرقاقيتهم أب زوبا سميناوي قيح بحري كاب شوعات حملة كسع 10 شوعات نحاسة كسع 15 نحاسة كل تشحن عسران استخادة مبل عسران سلستان زوريا وفرت مهارون المعاد جنافر منيسرتات تمرتي حرشات عنان كالوت مشاركتنا بسترخبلو بتشعات تحساس تجمجيمون أب جنفر منيسر تمرتي حلافي وفرت مهارون المعاد ممر تسفات انتكي أبز غربت سبساب لو معمت أب سلستان الزوباتات مالت نعفا أفعبتن جندعنا بستخاد وفري شحن 400 تمهارو أب 5 نقطات تمديبهم أب نتفتات معك أب حمد ماين بحفشة مخصقاس مقعات قدا قدن متكال فلستات اندما بفلاي أدمعي سراح كم زعامة مقاليسهم فلسي أبو وانو سلازمتن وخل قربنا وتماتوت سلازنا برن 84 نطبحا مجتميتاويت نايت سراح كم استسالة الزحبرة من مرتسفاتين أب زي وفرز قبر زنبرة مكتتال سراح نتمهارو لعول فنانن مورالنا برأس مسناقو بهلي محاوراوي هيوات كم زمعبلو خمز حقزو مابريهم بسنك خليما وفرت مهارون اللمعات أبوسون كبابيتات رأي يحتسر كم زلوز تقسم من مرتسواتين نزل مكلال زمت مدبات وفري أبتناي تمرت وقتي كسرع رؤية تغريبهم حلاف الشنفر منيستر تمرتي ممهر رشيد محمد عثمان بوغنو وفرت مهارون اللمعات عبيت مكرونا تدلبون وتسيتو النادى مغنيمات كم زلب بمبراه لقاتمو بدهوتات حزرتات مفتاح كم سرح جنزيوهم تساتفت دما وفرت مهارون المعاد زيادة أدمعي نخخون بتسأل أجواب كسلاسل أمونغو منيسترتات تمرتن حرشان زلو زمدنا كحيل كمون أبيات تمرتي نايجزار سن مدبرات فلسخلو ونزولو رئيتوتاتن لبواتاتن أغريوم وانا دايركتور كفري محبراوي أقل قلوت عطور الزنة فساها بزهابو مزازة مغال نام عبلز متزلو وفرت مهارون المعاد بدوتاتن حسرتاتن مكان تصنحو أعقابي وتسيتو زيادة نخبرخ وهدتنا كلهم أكلات كحيل أزخاخيروم
تخبركم تخطاتلتنا السعب زينات وصايو مكتتالكم كتقصلوا دقيمنا بخبر نعدم ኣብ ሶማልያ ንሰለስተ ተኸታተልቲ ዓመታት ዘጋጠመ ሕጽረት ዝናብ ዘስዓቦ ደርቂ ብውሕዱ 3.5 ሚልዮን ዜጋታት ስእነት መግቢ ኣጋጢሞም ከም ዘሎ ጸብጻባት ሓቢሮም እቲ ኣሃዝ ኣብ መፋረቕ 2022 ናብ 4.6 ሚልዮን ክብል ከም ዝኽእል እቶም ጸብጻባት ብተወሳኺ ኣሚቶም ኣለዎም ብሰንኪ ደርቂ ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ህጹጽ ናይ ሓደጋ እዋን ድንጋጌ ዝኣወጀ መንግስቲ ሶማልያ ኣህጉራዊ ደገፍ ምሕታቱ ዝዝከር እዩ ኣብ ኬንያ እውን ሕጽረት ዝናብ ዘስዓቦ ተመሳሳሊ ሓደጋ ተኸሲቱ ከም ዘሎ ክሕበር ጸኒሑ እዩ ክሊማዊ ነውፂ ቀንዲ ጠንቂ ናይዚ ኣብ ዝተፈላለየ ክፋላት ዓለም ክኽሰት ጸኒሑ ዘሎ ሓደጋታት ደርቂ ምዃኑ ክኢላታት ይገልጹ ኣውስትራልያን ደቡብ ኮርያን ሎሚ 13 ታሕሳስ ኣብ መዳይ ጸጥታን ምክልኻልን ዘተኮረ ናይ ልዕሊ 700 ሚልዮን ዶላር ውዕል ከቲመን እቲ ስምምዕ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃይኢን ምስ ቀዳማይ ሚኒስተር ኣውስትራልያ ስኮት ማሪሰን ኣብ ከተማ ካምቤራ ኣብ ዘካየድዎ ርክብ ተበጺሖም ብመሰረት ስምምዕ ደቡብ ኮርያ ንኣውስትራልያ ራዳርን ድሩዓት መካይንን ዘጠቓለለ ዝተፈላለየ ኣጽዋር ክትሸጠላ ምዃና ተፈሊጡሎም እቲ ስምምዕ ወተሃደራውን ጸጥታውን ዝምድና ክልቴን ሃገራት ኣብ ምድንፋዕ ወታዊ ተራከም ዝህልዎ ተገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣውስትራልያን ደቡብ ኮርያን ኣብ መዳይ ጸጥታን ዕደናን ኣብ መዳይ ጸዓትን ዕደናን ክትሓጋገዛ ምዃነን እውን ኣብ ትርክብ ሓቢረን ምስ ቻይና ተፈሓፊሓ ዘላ ኣውስትራልያ ኣቐዲማ ዘመናውያን ሳብማሪናት ንምውናን ዘኽእል ውዕል ምስ ኣሜሪካን ብሪጣንያን ከም ዝኸተመት ኣይርስዕን እቲ ውዕል ንጸጥታ ዞባ ኤስያ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ዝገለጻ ቻይናን ሩስያን ዝርከበን ብርክት ዝበለ ሃገራት ክቃወሞ ጸኒሐን እየን ኣብ ሳልስቲ እዚ ኣብ ገለ ሃገራት ምዕራብ ኤውሮጳ ዝተኸስተ ብርቱዕ ህቦብላዊ ማዕበል ማሕበር ቁጠባዊ ክሳራታት ኣውሪዱ ፈረንሳ ጀርመን ሆላንድ ቤልጅየምን ለክዘምበርግን በቲ ተፈጥራዊ ሓደጋ ብኣሉታ ዝተጸልዋ ሃገራት ኤውሮጳ ምዃነን ጸብጻባት ሓቢሮም ብሰንኪ ሓደጋ ኣብ ኣባይቲ መስመራት መጓዓዝያን ኤሌክትሪክን ከቢድ ዕንወት ከም ዝወረደኦም እቶም ጸብጻባት ዝገልጹ በቲ ማዕበል ኣብ ፈረንሳ ጥራይ ልዕሊ 4 ሚልዮን ኣባይቲ ብዘይ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዝተረፈ ሰብ መዝቲ ሃገር ኣፍሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ሓደጋ ናብ ካልኦት ሃገራት ኤውሮጳ ክልሕም ከም ዝኽእል በዚ ድማ ኩሉ መዳያዊ ክሳራታት ክውስኽ ተኽእሎ ከም ዘሎ ክኢላታት ሚቴዎሮሎጂ ይእምቱ ኣብ ደሴታት ካናሪ ናይ እስጳኛ ተኸሲት ዘሎ ነትጉ እሳተ ጎመራ ዝፈጠሮ ዋሕዚ ዝመኸኸ ኣኻውሕ ትማል 12 ታሕሳስ ንመበል 85 መዓልቱ ከም ዝቐጸለ ተገሊጹ እቲ ኣስታት 3 ወርሒ ኣቁፂሩ ዘሎ ነትጉ ንጥዕና ሓደገኛ ዝኾነ ብርቱዕ ዒግታ ትኪ ክተፍእ እንከሎ ንውስ ምንቅጥቃጣት ከም ዝኸተለውን ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት እስጳኛ ሓቢሮም በቲ ካብ መፋርቕ ዝሓለፈ ወርሒ መስከረም ዝቕጽል ዘሎ ነትጉ ልዕሊ 2600 መንበሪ ኣባይቲ ክዓኑ እንከሎ ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ከም ዝተደምሰሰ ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ እስጳኛ ኣብቲ ከባቢ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ ከም ዘሎ ዝፍለጥ እዩ እዚ ኣብ ደሴታት ካናሪ ዝተኸሲት ዘሎ ነትጉ ኣቐዲሙ ኣብተን ደሴታት ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ተርእዮታት እቲ ዝበርትዐን ዝነውሐ ግዜ ዝወሰደን ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ኣብ 6 ክፍላት ሃገር ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብዝተኸስተ ህቦብላት ቶርኔዶ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ ልዕሊ 100 ክብ ከም ዝበለ ጸብጻባት ሓቢሮም ዳህዮም ዝጠፍአ ሓያሉ ግዳያት ብምህላው ምቲ ቁጽሪ መሊሱ ክብል ከም ዝኽእል ሰብ መዚ ስርሒት ምድሓን ህይወት ኣሜሪካ ኣሚቶም ኣለዎም ክፍላት ሃገር ኪንታኪ ሚዙሪ ቴኔሲን ኣርካንሳስን ሕልፍ ካልእ ከባቢታት ኣሜሪካ በቲ ሓደጋ ከም ዝተሃስያ ተገሊጹ እቲ ክስተት ኣብ ውሽጢ ዝሓለፈ 9 ዓመታት ኣብ ኣሜሪካ ካብ ዝጋጠመ ተመሳሳሊ ሓደጋታት እቲ ዝኸፍአ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ዘውረደ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ኣሜሪካ ኣብ 1925 ብዝተኸስተ ህቦብላት ቶርኔዶ ኣስታት 700 ሰባት ከም ዝሞቱ እቶም ጸብጻባት ይሕብሩ ኣብ ኦስትሪያ ብ11-12 ታሕሳስ ኣንጻር ግዴታዊ ክታበት ጸረ ኮሮና ቫይረስ ዝቐንዐ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ኣብቲ ኣብ ከተማ ቪየና ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ልዕሊ 44,000 ሰባት ከም ዝተሳተፉ ክፍለጥ ተኻይሉሎም መንግስቲ ኦስትሪያ ግዱድ ክታበት ጸረ ኮቪድ-19 ክወሃብ ምዃኑ ነቲ ውሳኔ ኣብ ልዕሊ ዘይተቐበሉ ወገናት ድማ ክሳዕ $4,000 መቕጻዕቲ ከም ዝብየን ሓቢሩ ብዘይካዚ ነቲ ክታበት ዘይወሰዱ ዜጋታት ኦስትሪያ ካብ ኣባይቶም ክወፁ ከም ዘይፍቀደሎም እቲ መንግስቲ ኣፍሊጡሎም
نهري لبدا كورونا فيروس شغلن حيالو هاجرات أوروبا نمكتو تررت سجونتات يوسدام هلاوان إفلات أباخبور أوروبا بسنك لبدا كورونا فيروس 7.8 مليون سبات كل كفون كله لعلي 1.4 مليون كم زمطو تصابات يتوصون أب ديمقراطية ريبابليك كونغو تجويهم نصرحو كل تسرحتنيات هذا هجرايان تكالات رديت بعصر حد تحساس ناس خمس تلقو كابت خباب استفنوا زينا رديوم توم جهات بخمي كم تلقو زغلت زرزر حبرية كوانت زيل مبادل تجنزب تخفي اللوم كخون كم زغلقنا قمتات اللوم توم هجرايان سرحتنيات أو بمودة تاور حدار من نتوم زيت فلت عتقات كاب أوراجا كيو كم تجويو تصاباتي تعصون أب ديمقراطية ريبابليك كونغو سرحتنيات تكالات رديت كتشويو نايفل ما خمزي كونن زوزحو دحرز خفل اللهم مبادلتي كم زلقاقو يتكاس حالو تكالات سرحتنيات ترديت بسنكي تصتاوي سغات አባላትን ካብ ኮንጎ ክስዕባ ምጽናሕን ዝከርዩ አጎራያን ተካላት ሰራሕተኛታት ብስምሰብ አውረዲት ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገራት ብምትእትታው ከም ዝኽሰሳ ጸብጻባት ይረዱ ዜና ንምዝዛም አርእሳቱ ክዘኻኽረኩም تمال بزتجبر مرمرات 17 زيجات كورونا فيروس ملكافهم كرجعت نكلو 24 دما حاويهم تفانيهم منيستر حرشا من مسرح بانانان أرانشن نستفلالي معلتات يتأتات اللهم كلمة مرتي مسرت متساي قعزوت مرتي سلازخانة حبرة سب زحية الخدف علو مزخاخر غريبو عب سوماليا بسنك دركي 3.5 مليون زيجات نسئنت مجبو تقالي عمكم زلو تجليسهم أستراليان دبو كوريان عب مرايت ستان مكل خالن زاتوكورة وعل كتيمان عب قال هجرات معراب أوروبا استغسته هو بلاو معبل محبره وقطاباوي كساراتها زينا تفتسيمو برو معاتي سلام كبرات تعزبتي على توزينا سبورت حيزلكم قريبا لخون مكتتالكم بخبر زعدم أمير علي شارشاي سومون قطما شامبيون سوبر ديفيجن يكو عسكري زبا مأكلت مال سنبت أب ستاديوم أسمرا بخلت تأوتاتات كتسيل وعلوم كتسيلن عبيت كلابات آل تحرير أنصار أيح بحريان قطيمن أيح بحري مسمقات امتا آل تحرير راشمون تنتبي فللي حزيانا بز قطم آتيام أيح بحري أبزا قطم كاباراليزون الزفر رمتو حلا ولداتا أسي تسفازقي مسقدام وتسلت بمختاتيانا ميدا آتيام أب مبل 15 دقيقة تساواتايك أيح بحري بينور طعامة شوطة بمزقابو كلابون عرفتي حدا ببادو مريحة خطوات أخ إلوام كلا إبرة نتقطم أبزغت للو أب حيال متقعاتي تسأميدهم زنبرو تساوت قيح بحري أما بالحمسان تشاعت تندق بمنقدي سمون هبته كاليل شوطنا يتقطم أمزقابوم تقطم دما بعوت قيح بحري أبل على آل تحرك لت ببادو تزازيموم قيح بحري كاب شدش تقطمات عسا شدش نتبي بمحاز نتليك تمر حلام ساعات كل تزفل لما قطم عبيت كلبات أسمر ربيران أدولو سينيان أسمر ربير حموش نتبي أدولو شموت نتبي بمحازين نابز قطم آتين أدوليس نشتو زخونك وعساسو تسرح كوانت نبرات أبسكعت أسمر ربير راخة تعرف أي كالتن نايك المعرفة صواتا نخزازم حموش دقائق مسترفو أتكعي أسمر ربير ياريد كيلانة تمليسان زمت التقعسو بزقباء تتقيمونا بشوت تقيروام نعرفت دما بمرحنة أسمر ربير حاد ببادو وسين عرفتي أبزغت سلس أوتا أدوليس نستمزقبتا شوتن مملاس أسمر بيران مريحنة نمعك أب حيال كلس أطوام أدوليس أم بل7 دقيقة نزر خبتا نايم أزن كلع صالح سعود برؤس جيش كلب أدوليس أم عراري وام حرزا شوتوس ترى فلي فتس أم بزي منبرو اتقطم بني حفر وتسيت حدا بحدا تزازيموم قطما الشامبيون سوبر ديفيجن يكو عسكري زبا مأكل صباح حموس كفرق معالتا أتحيزو عداق حموس أنصار باراديسو غزابان دا أنصار دندن كوبانيا سنبل أنصار كوبانيا سجن بزكايرو قطمات قص إلخو عليهم كس كبرات تعزبتي على توزينا سبورت أبدي فتم بمكتالكم دقيمة مسجن سلام